میں اپݨی زندگی اچ نہیں ݙٹھا کہ 13 پارٹیاں کٹھے ہن، لیکن او اتنی خوف زدہ ہن ہک بندے کولوں کہ او الیکشن لڑݨ وی نہیں چاہندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محترم جناب حاجی سلطان نمبردار صاحب، میاں حسن علی قریشی صاحب، تے میرے علاقے دے انتہائی قابل احترام بھراوو، بزرگو، دوستو، السلام علیکم۔ سب کولوں پہلے تاں میں تہاکوں مبارکباد ݙینا۔ اتھوں دا دیرینہ مسئلہ ہئی، اے ٹرانسفارمر دے حوالے دے نال بجلی دا مسئلہ ہئی اتھاں۔ تے حاجی سلطان صاحب بڑے عرصے دا میکوں آکھݨ لڳے۔ تے اللہ تعالیٰ دا کرم تھئے، اڄ او جیڑھا کم ہئی، او تکمیل تے پہنچے تے اڄ اساں اوندا افتتاح کرݨ آئے کھڑے ہیں، تہاکوں مبارک ہووے سارے کوں۔ بھراوو، پچھلا الیکشن جیڑھا ہئی، یار، ایکو بند کر۔ پچھلے الیکشن دے وچ میں ہک منشور گھن کے اپݨی کیمپین کیتی ہئی۔ او منشور میں جتھاں ہی وینا ہامی، میں لوکیں کوں ݙسینا ہامی۔ اس توں پہلے اتھاں لوکیں کوں الجھایا وینا ہئی چھوٹے چھوٹے کمیں دے وچ، ووٹ گھدا وینا ہئی، تھاݨے توں بندہ چھڑا کے، ڈھگا کے، میٹر چوا کے، موٹر سائیکل چھڑوا کے، انہیں کمیں دے اتے لوکیں دا ووٹ گھن گھدا وینا ہئی۔ تے علاقہ ساݙا اونویں ہی محروم رہ وینا ہئی، ولا 5 سال جیڑھلے گزردے ہن۔ یاد رکھائے، ہمیشہ ووٹ جیڑھا ہے او کارکردگی تے ݙیوائے تے کردار دے اتے ݙیوائے۔ اے تھاݨے توں بندہ چھڑاوݨ یا موٹر سائیکل چھڑاوݨ کوئی وی ٹاؤٹ کر سڳدے اے کم۔ اے ایم این اے یا ایم پی اے دا کم نہیں ہونا۔ اے ٹاؤٹ کوئی وی کر سڳدے، چھوٹی گھٹیا سیاست ہے۔ ایں سیاست کوں ساکوں مسترد کرݨا چاہیدا ہے۔ تے ساکوں او جیہے امیدوار گھن کے آوݨے چاہیدے ہن جیڑھے ساݙے علاقے دی ترقی تے خوشحالی دا منشور ݙیون، ساݙے آوݨ والی نسلیں دی بھلائی دی ڳالھ کرن۔ اے چار جیڑھا مین چیزاں ہن، او ساݙے علاقے واسطے بڑیاں ضروری ہن، ساݙے علاقے دی ترقی واسطے، خوشحالی واسطے۔ او اے ہے کہ ساݙی جیڑھی تحصیل ہے کوٹ ادو کوں ضلع بݨنا چاہیدا ہے، کیونکہ ساݙی تحصیل دی آبادی کئی ضلعیں کولوں وݙی ہے۔ ساݙی تحصیل دا جیڑھا ریونیو کٹھا تھیندے، او کئی ضلعیں کولوں زیادہ ہے۔ مظفر گڑھ 43 لکھ دا ضلع، چھی سیٹیں دا، ساݙے تک جیڑھا فنڈ یا نوکریاں پہنچدن، او اتنا گھٹ ہوندن کہ ساݙے مسائل اتھائیں دے اتھائیں رہ ویندن۔ ایویں ہی ساݙی اتنی وݙی تحصیل دے وچ ہکو ہسپتال ہئی، جیڑھے لوگ ویندے ہن، او مایوس تھیندے ہن، دھکے کھاندے ہن، اتھاں ٻیا ہسپتال ہووݨا چاہیدا ہئی، ساݙے نوجوانیں واسطے یونیورسٹی ہووݨی چاہیدی ہئی۔ میکوں ولا الیکشن دے وچ میں منشور ݙتا تے تساں بھراویں، اللہ تعالیٰ دا حکم دے نال تساں بھراویں میری امداد کیتی، میکوں ٹکٹ نہ ملی۔ 2013 دے وچ وی نہ ملی، 2018 دے وچ وی نہ ملی، لیکن اللہ تعالیٰ نے میکوں ہمت ݙتی، تساں بھراویں میری حوصلہ افزائی کیتی تے میں ایں منشور دے نال ڈٹ ڳیاں، تساں میکوں کامیاب کرایا۔ میں تہاݙا ووٹ تے مینڈیٹ گھن کے ڳیاں آزاد حیثیت دے نال۔ پورے پاکستان دے وچ ست ایم این اے آزاد بݨے ہن، جنہاں وچ اللہ دے فضل و کرم دے نال تہاݙا بھرا وی ہئی۔ میں ولا او جیڑھا تہاݙا ووٹ ہئی، تہاݙی امانت ہئی، میں او جہازیں تے نہیں چڑھ کے ڳیا اسلام آباد، نہ اوکوں میں ویچے، نہ انہاں سودا کیتے۔ جیڑھا میں تہاݙے نال وعدے کر کے ڳیا ہمی، اوہو جیڑھا تہاݙا امانت ہئی، اوہو اڳوں حکمران دے سامݨے رکھی ہے۔ پہلی دیوار کولوں کہ میکوں ضلع چاہیدا ہے اپݨے علاقے واسطے، میکوں تحصیل چاہیدی ہے، میکوں ہسپتال تے یونیورسٹی چاہیدی ہے۔ تے اللہ دے فضل و کرم دے نال، اللہ تعالیٰ دے حکم دے نال الحمدللہ کوٹ ادو ضلع وی بݨے، تحصیل وی بݨی ہے، ہسپتال وی بݨی ہے، یونیورسٹی وی منظور تھی ڳئی۔ اللہ دے فضل و کرم دے نال 2.5 ارب روپے دی لاڳت دے نال 250 کلومیٹر اللہ دے فضل و کرم دے نال کارپٹ سڑکاں دے ڄال وچھائے سے اپݨے حلقے دے وچ۔ انہیں وچ زیادہ تر اساں مین سڑکاں بݨوائن۔ اے تہاݙی اے 88 کولوں گھن کے کلاسرے تک جیڑھی سڑک بݨی ہے، یا اے چوہٹ کولوں ہݨ اتھاں آئے سے گل آباد تک، اے مین سڑکاں ساریاں اتنا فارغ ہن۔ پیر جگی مول والی سڑک، کہ میں سارے مین سڑکیں تے توجہ کیتی سے کہ سارے مین سڑکاں ہی ختم ہن سیلاب دے بعد۔ انہیں بعد میرا ایہو منشور ہے کہ ہݨ ولا چکیں توں ٹرسوں کہ جیڑھے انفرادی چک ہن، انہیں تک رستے پڄیسوں، انہیں تک سولنگ پڄیسوں۔ لیکن او خدا دی کرنی ایویں تھئی کہ چوتھا بجٹ ہی اساں نہ ݙے سڳے، ساݙی حکومت سٹ ݙتی ڳئی، سازش کیتی ڳئی۔ تے جیڑھے مسائل چوہدری صاحب ݙسیندے پئے ہن اتھوں دے چک دے حوالے دے نال، جیڑھا کوئی کم رہ ڳئے بجلی دا ادھورا یا سولنگ دا یا گرد و نواح دے جیڑھے علاقے ہن، انشاءاللہ اڳلی دفعہ اے جیڑھیاں چکیں دا کمیاں ہن، انشاءاللہ انہاں سارے کوں پورا کریسوں خاص طور تے۔ اے جیڑھی نگران حکومت ہے، تہاکوں پتہ ہے کہ نون لیگ دی حکومت ہے، نون لیگ دا نامزد کردہ وزیر اعلیٰ ہی۔ زرداری دا سارے کوں پتہ ہے کہ زرداری کوں اپݨا ٻال آہدے، ٻچہ آہدے۔ اے زرداری دا بغل ٻچہ ہے۔ انہاں کم ہئی الیکشن کراوݨ۔ آئین دے وچ، قانون دے وچ نگران وزیر اعلیٰ تے حکومت دا، کیبنٹ دا صرف اور صرف ہکو کم ہے کہ تساں الیکشن تک نگرانی کرنی ہے تے الیکشن دی تساں امداد کرنی ہے الیکشن کمیشن دی۔ اپݨے او بنیادی کم کولوں چھوڑ کے تمام فضول حرکتاں کیتی پئن، جنہیں اساں بھرپور مذمت کرینے ہیں۔ اے کوٹ ادو ضلع ساݙی شناخت تے ساݙا تشخص ہے۔ اے ساݙے کولوں کوئی نہیں چھک سڳدا۔ ساݙے شناختی کارڈیں دے اُتے کوٹ ادو ضلع درج تھی چکے۔ اے ساݙے آوݨ والی نسلیں دا مستقبل ہے۔ خبردار کہیں میلی اکھ ݙیکھݨ دی وی کوشش کیتی، تساں اپݨے اختیار کولوں تجاوز کرݨ دی کوشش کیتی ہے۔ نگران حکومت کوئی وی وݙا فیصلہ نہیں کر سڳدی۔ انہیں تاں جیڑھی عوامی حکومت فیصلہ کیتا ہئی، وزیر اعلیٰ تے کیبنٹ نے، اوکوں معطل کرݨ دی کوشش کیتی ہے۔ اساں ہݨ کورٹ اچ ڳئے کھڑے ہیں، ہائی کورٹ دے وچ رٹ درج کیتی سے، تے امید ہے کہ جیڑھا اے معطلی دا فیصلہ ہے، انشاءاللہ اے وی ختم تھی ویسی ضلع والا۔ اللہ تعالیٰ دا قرآن پاک دے وچ فرمان ہے کہ اگر میݙے علاوہ کوئی خدا ہونا، کوئی الہ ہونا، تے تساں ݙیدھے کہ علاقے دے وچ فساد ہوویا۔ مقصد اے ہے کہ کہیں وی جگہ دے اُتے ݙو حکمران نہیں ہو سڳدے۔ ساݙے ملک دے وچ بدقسمتی دے نال ملک جمہوری ہے، وزیر اعظم انہاں سربراہ ہونے ریاست دا، عوام دا نمائندہ ہونے، لیکن تہاکوں پتہ ہے کہ اتھاں پچھوں حکمران ٻہہ ٻیٹھے ہونے۔ 70 سال تھی ڳئے، پچھوں او حکمران ٻیٹھن تھئے، تے جیڑھے ویلے ݙو حکمران آ ونڄن، فساد تھیندا ہی تھیندا ہے۔ اوں فساد دا نتیجہ ہے اڄ سارا ملک ایں حال دے وچ ہے۔ اڄ سارا خزانہ خالی ہے، ملک دیوالیہ تھی چکے، مہنگائی 50 سالیں دی حد کراس کر چکی ہے۔ تھیندا پئے سارے ملک دے وچ 70 سالیں کولوں۔ ایں وجہ کولوں سارا ملک اڄ ایں حال دے اُتے پہنچ چکے۔ بدترین مہنگائی ہے 50 سالیں دی۔ 1971 دی جنگ دے وچ ایہو جہے حالات ہن۔ خزانہ سارا خالی تھی چکے، وزیر دفاع آپ آہدا کھڑے ملک دیوالیہ تھی چکے۔ 13 پارٹیاں دا اے ٹولا، جیڑھلے انہیں کوں اپریل دے وچ آئے ہن، اوں ویلے 17 ارب ڈالر ہئی خزانے دے وچ، معیشت 6 فیصد تے ترقی کرینی پئی ہئی۔ اگر تساں سنبھالݨ دے قابل کائنا وے تے کیوں آئے وے تساں؟ ہݨ سنبھلدا نہیں پیا تے ہݨ عمران خان دے اتے الزام لینے کھڑے۔ تے جیڑھے پچھوں کھیݙ کھیݙدے ٻیٹھن، اصل فساد دی جڑ او ہن۔ یا تاں ہمت کرو تساں، اے تماشا ختم کرو، کھل کے آؤ سامݨے، آ کے سنبھالو۔ اے کیہاں تماشا ہے وت، جمہوریت، عدلیہ، اے سارا سسٹم؟ یا تاں کھل کے سامݨے آؤ یا ساݙی جان چھوڑ ونڄو۔ ساݙا لیڈر عمران خان آزادی دی تحریک چلائی ہوئی ہے، ایں فرسودہ نظام کولوں آزادی حاصل کرݨ دی۔ ایں ٹائم ہکو ہک قابل بندہ ہے ساݙے کولوں، ساݙا حق بݨدے کہ اساں انہاں ساتھ ݙیوں۔ عمران خان دے 4 سالیں دے وچ ہک امید پیدا تھی ڳئی، ہک ملک دی سمت بݨ ڳئی۔ ہر شعبہ تساں ݙیکھ گھنو، صحت کارڈ ݙتے، غریب مفت علاج کروائے، کاشتکاریں جیڑھا ہے تاریخی منافع چاتے اپݨے فصلیں دا۔ احساس کارڈ دے وچ 12، 12 ہزار ساݙیاں خواتین گھندیاں رہ ڳئن۔ جنوبی پنجاب کوں ساکوں پہلی دفعہ ساݙا حق ملے ساݙا۔ ساݙا وزیر اعلیٰ اوں ساݙے علاقے دا بݨائے، ولا اوکوں ہٹایا نہیں سی، بھاویں جتنی تنقید تھئی ہے۔ سیکرٹریٹ بݨا چھوڑے سی ملتان دے وچ، علیحدہ صوبے دا بنیاد رکھ ݙتی سی۔ ساݙے علاقے دے وچ ریکارڈ ترقیاتی کم تھئن۔